بسم الله الرحمن الرحيم. ويسألونك عن ذي القرنين قل سأتلو عليكم منه ذكرا. إنا مكنا له في الأرض وآتيناه من كل شيء سببا فأتبع سببا حتى إذا بلغ مغرب الشمس وجدها تغرب في عين حمئة ووجد عندها قوما قلنا يا ذا القرنين إما أن تعذب وإما أن تتخذ فيهم حسنا. قال أما من ظلم فسوف نعذبه ثم يرد إلى ربه فيعذبه عذابا نكرا. وأما من آمن وعمل صالحا فله جزاء الحسنى وسنقول له من أمرنا يسرا. ثم أتبع سببا حتى إذا بلغ مطلع الشمس وجدها تطلع على قوم لم نجعل لهم من دونها سترا كذلك وقد أحطنا بما لديه خبرا. ثم أتبع سببا حتى إذا بلغ بين السدين وجد من دونهما قوما لا يكادون يفقهون قولا. قالوا يا ذا القرنين إن يأجوج ومأجوج مفسدون في الأرض فهل نجعل لك خرجا على أن تجعل بيننا وبينهم سدا. قال ما مكني فيه ربي خير فأعينوني بقوة أجعل بينكم وبينهم ردما. آتوني زبر الحديد حتى إذا ساوى بين الصدفين قال انفخوا حتى إذا جعله نارا قال آتوني أفرغ عليه قطرا. فما استطاعوا أن يظهروه وما استطاعوا له نقبا. قال هذا رحمة من ربي فإذا جاء وعد ربي جعله دكا وكان وعد ربي حقا. وتركنا بعضهم يومئذ يموج في بعض ونفخ في الصور فجمعناهم جمعا وعرضنا جهنم يومئذ للكافرين عرضا. الذين كانت أعينهم في غطاء عن ذكري وكانوا لا يستطيعون سمعا. मज़मून आली ज़र्फ़ लोग दुनिया का इक़्तिदार हासिल होने पर भी खुदा के शुक्रगुज़ार रहते हैं। ज़ुल्क़रनैन का क़िस्सा। मतलब, ए नबी, लोग आपसे ज़ुल्क़रनैन के बारे में पूछते हैं, कह दीजिए कि अल्लाह ने उसको ज़मीन पर इक़्तिदार अता किया था। वो पहले मग़रिब की तरफ सफ़र करते हुए ग़ुरूब आफ़ताब की हद नज़र तक मुल्क फ़तह करता गया। मफ़तूह कौम पर वो जुल्म भी कर सकता था, लेकिन उसने अदल इंसाफ का रवैया इख्तियार किया। फिर वो मशरिक़ की तरफ मुल्क फ़तह करते हुए तुलूअ आफ़ताब की हद तक चला गया। वहाँ सिर्फ वहशी कौम आबाद थी जो अपने लिए धूप से बचाव की कोई तदबीर नहीं जानती थी। फिर उसने तीसरा सफ़र शिमाल की तरफ किया और ऐसे मकाम पर पहुँचा जो दो पहाड़ों के बीच में था। वहाँ ऐसे लोग रहते थे जो उसकी बात समझ नहीं सकते थे। उन लोगों ने अपनी ज़बान में कहा, पहाड़ों के उस तरफ याजूज माजूज की कौमें रहती हैं जो हम पर हमला करती रहती हैं,
ذوالقرنین نے فرما روا ہونے کی حیثیت سے یہ فرض جانا کہ اپنی رعایا کو غارت گروں کے پنجے سے بچائے۔ پھر ان پہاڑوں کے درمیان ایک مضبوط آہنی دیوار بنا دی اور کہا جب تک اللہ کو منظور ہوگا یہ دیوار دشمنوں کو روکتی رہے گی، اور جب اس کی مرضی کچھ اور ہوگی تو اس دیوار میں شگاف اور رخنے پڑ جائیں گے۔ بھروسے کے قابل تو اللہ ہے، دیوار نہیں۔